مكلخل حالي إثيوبيا مسعد واتحارا مريت بمخان زخافة وقع مرخن قوسلون كوين لهم برغادير جنرال أسناقو أيتنو استوهالم لعلواي أزاز سراوت إثيوبيا تاقاتل لهم سراوت مكلخل إثيوبيا أب كنتا تامقيد لهم سلام تعنا هذا اللي سخبركم بيتصل دعمات ميديا زي دعمات ميديا يوم نمدبنا لايك شير ما غبركم كيف كتطلعوا عندنا نازي كامل حدش يزقونكم دما سبسكرايب بمقبر بيتصل لكم نيلوي واناوي حابري تحيزنا لكم متدلنا نعطي فلامي حابريتم كنحلف فلمام تجارو أب أديس أبابا يجففوا كم زلوا تغفلت لهم أتي بوشت أدراشا تلاقين حبريتا كم زل ملاقتهم أب أديس أبابا للهم تجارو لعل تركا كتجابرو تغليت لهم أتهازي تتلي مزلهم تقراوي أب سنستفالي يوم كغفوا حاسبهم زلهم أتي نايم جمريا كدم هذه أبال تي دي اف زنبرم ببروكو زنبر مبزحتو فاليوم حزم اللهم اتخال اي دقافو حوحاتي لهم زحاسبوون فاليوم واللهم سالساي مس ارتراوان ركب زلو تقراوي مالات حابيرهم زنكساقس حابيرهم زبرعم زنساتيو أبي منمن زبرون فاليوم حزم اللهم قدم مرزان دهر مرزان اوبريشن كجابرو تنمي اوت يوم زندو زبل حابيتام تلاخل لهم ازي حابيتا زي كاب مرجا كفلي ويشتي زي تراخب حابيتا ايوم كومودمام أودج بالتسجلنا زحازو زكبتو كم سأنا يتجلس زلهم مس إرترا كنا عرقنا زبرجون وصيتو زيرو خين لهم دبس إرترا ناي بحر حلوة بمسمع معا سعيبهم عبدان مجلسي أو يوم أتي بمنجستي إثيوبيا بعرب إمريتن زرقف زلهم وجنا اعتقاري سيف إن تسعر مخالو مسفلة مسودان منجستي أرأون زبلون بوصيتو زيرو خين لهم ركب تجرين إرتران أو 4 خيلهم كبيد فرحن رعدن كم زفترن ون أتي بوشت سلاخن نحابريتام وسيخو يجلس عنصو نمعصو نعنا نتجارو نبرتي أديس هبام كي يودنا أزينا نسق لنا زبرم أتي بوشت سلاخن نحابريتام نبوزحات يأسرم اللهم أبزي سومن تراي لأن حامسة تجارو يوم تتحيزهم أديس هبام زلو نبر مرحت تجري ناتنا دحنة أين تهمون حد أمام تقراوي نخسر زتحابرون زتقومن يوم زبل حابريتام بوشتي مسمر ترى أخلنا لهم سلازي أباد السابة زلهم تقارو لعلت خلط ألقى أخذ تقابرو يزقباوكم كاب تقراي قفالو زبل سقات حاجركم ويدما كاين قفاف بزبل ناباد السابة خيلكم كتقفافو أي قباوكم سلازي لعلت ألقى أخذ تقابرونا بزقات أمزي خلط سوع ندالي إذا حابريتازي شلال لكم كيتحال هو كاب سليا محاور ناي بلصقنا زتلاخلدا حبريتا يوم بفلاي او زلو تغارو بتعامي عبي زخونه مسغانا يكبصحم زلو افتي ناي سليا محاور زلو تغارو طرح يكونن كالوت بيهر كوينم ون እዚ حبريتا زي ወይ ድማ ተጋሩ ዝጉድኡሉ መንገዲ ድሕር አሃልዩ حبريታ ክበጽሕና ይገብረለው ምስጋና ይግብኦም ስለዝኾነ ተጋሩ ድማ ልዑል ጥንቃቐ ክትገብሩ ኢና በዘጋጣሚ እዚ ክንጽውዕ ንደሊ لابز غزل حابريتا نحلف صبر زينا فتنة صار سلام حيلتات فشل اللهم أبزوبا دو تجري وردازاتن كبابيون أب منجو حيلتات مكلخال تجري مادت TDF اتي حيل سلام تجري وي TPF ويدما حرام ريت تبايرو دوس وعزلهم نايبل سجنا لوقتو وسيدو زنقساقس حيلي برتو وق تولع لهم إذا حيل زي كاب كلتشان عسران حامشتن أقوى أسرا فرنجي جنبيرهم سرو أب عفار زقبرم بقطتا بفدرال منقستي زئززن زحجزن كوينم نلوخ صلاعتي نمفصام زنقساقس زلأيوم جنبوت 16 أتي أب حراميت بزبل زنقساقس زل حيلي مسراويت فدرال بمقديكاو ب4 مخاين FSR تدقيفهم رباط اللار بمسقر نابستفلاليو كابريتات زاتا
ብርታው መጥቃዕቲ ጀሚሩ ግንቦት 17 ሰራዊት ትግራይ ማለት TDF ነቶም ዕጡቋት ሓራ መሬት ብዝብል ዝጽውዑ ኣብዛታ ኣትዮም ዘለው ዕጡቋት ካብ ንጉሆ 2 ሰዓት ጀሚሮም ፌት ንፌት በመግጣም በበርቱዕ ሓዊ መኪትዎም ፌደራል መንግስቲ ነቲ ጉጅለ ንምድሓን ብቐጥታ ኣብቲ ውግእ ብምእታው ክሕግዝ እኳ እንተፈተነ ንባዕሉ ግን ብቕልጽም TDF ምሩኹን ቁስሉን ገይሩ ደሲቕዎ እዩ ግንቦት 18 TDF አርሚ 31 በخفال አቅሙ ናብቲ ግንባር ብምውፋር ሓያል ጸረ መጥቃዕቲ ፈጽሙ ክሳብ ፓትሮልን ማሪኹ እዩ እቲ ዝረኸብና የሓበሬታ ከም ዘረጋግጾም እቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝንዛሕ ዘሎ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ እዩ ተባሂሉሎ ኣብ መሬት ዘሎ ሓቂ ግን ሰራዊት ትግራይ ማለት TDF ማንም ሓይሊ ክሰግሮ ዘይኽእል ብርቱዕ ዕርዲ ምዃኑ ኣመስኪሩ እዩ TDF نتي مستعجع تدقفو زمت فدرال منجستي بمدقواس حانتي باترول ماكينة سراويت فدرال كمارك كلهم نتي بحرام ريست بالشم زنك أزاقس حيلي دمام كبد متكعتي بمفناو ناب دنبر عفار كم زهدم بيرو لهم أتي كحجز زمت ناي فدرال حيلون نبعلو تدقيسم حجاز الزبلي درجام بصيح لهم حزون تقدم اب مسمر ربع جنوان صلارن وطرات كونتا هالون سراويت تግራይ TDF ግን ከም ወትሩ ነዘመጽ ኃይል ጽራሪጉ ናይ መስጓቁ ጀግንነቱ በግብሪ የርሎም ፈትዋቱን ክብራትን በስብና በጣም ዝገርም ዝኾነ ስርሒት ተፈጽሙ እዚ ቀሊል ከይመስለኩም በአበይቲ ሚዲያታት አይተገለጸን ግን እትውግእ ዓብይ ውግእ ተኻይዱ ሕዝውን ከቢድ ዝኾነ ምትፍናን ወይ ድማ ከቢድ ዝኾነ ሓልዋ እዩ ዘሎ እንትኾነ ኣብዚ ውግእ እዚ ሰራዊት ትግራይ ዝገርም ተኣምር ሰሪሕሎም እዚ ዕጡቕ ብፍላይ ሓራ መሬት ብዝብል ዝንቀሳቐሱ ዘለው ዕጡቋት ተጋሩ ብጣዕሚ ብዝገርም ንፌደራል መንግስቲ ሓጊዞም ናይ ፌደራል መንግስቲ ተልእኾ ወሲዶም ህዝቢ ትግራይ ናብ መረበቱ ክምለሰና ወይ ዝንቀሳቐስ TDF ዝተወራረ መሬትና ክምለሰና ወይ ዝንቀሳቐስ TDF ከሰናኽሉ ወይ ድማ እዚ ሰራዊት ክወቕዑ ናይ ሰራዊት ብልጽግና ለውኽቶ ወሲዶም ናይ ስርዓት ብልጽግና ለውኽቶ ወሲዶም ዝንቀሳቐሱ ዘለው ዕጡቋት ተጋሩ ብዝሐዝን መንገዲ እዮም ውግእ ከፊቶም እዚ ዝኸፈትዎ ውግእ በዓልቶም ጥራሕ ኣይኮነን ሰራዊት ምክልኻል ኢትዮጵያውን ነዚ ናይ ሓራ መሬት ዝበለው ዕጡቋት ውግእ ዝኸፈትዎ ውግእ ተደጊፎም مساعتهم كويلو كحجز بزبل إيو نابتو وقعاتيهم بدرون استحجز وقع يكايدو جندمان أب مريت سعرات تشكيم اللهم مروخون أصلون كويلو اللهم مكالاكيام بركت زولو أبالات مكالاكيامون تماريخوم اللهم جليهم بزقر من قدي أين واقعان أين موغوتن بزبل أتوم ناي مكالاكيا أبالات مريقوم نابتقرأي آتيهم اللهم أتوم تجديدهم ناو وقع مسحارة مريس زبل عطوات تحاويسهم ويدلقيفهم زعاتو نبتو جن مروخون قصن الكوين أم اللهم قوم تشكر كارتي تماريخان اللهم سلازي زقرم عينت وقعتيو بطيحي وامزلو ازم ناي مكارك حالتات BTDF مالتيو ازي BTDF كيقول كدنا جن مرو حالي TDF كي يمسلكم وصن بتعمي نيحانت أرمس وصن حايلا إياه تصادفا ناي عربي سلاسان حادن نيشتر وصن زخون حايلي تصادفو سلازي بتعمي ما مهر زخونا بالسجنة دولة كحاسب زجاجرة متكعت يوصلوا BTDF مكلاكيا ويدما بالسجنة لبنتها الليوم موت زي قطعتو انت حزينوا دولة كحاسب اللوزغال عدل فطير الله TDF حزرون حدشتي معبالتات نواهم كنا برينام أتي زلا أخول نحابريتاجن كابل بينا مسجن كبرات فتوات بيسرنا بشم تخططلتنا كابل بينا مسجن نزل حابريتازي أبجن برات كوينهم نزل أخولنا زلوا وجناتنا مالتيو سلازي برتقنا حزون مرصا ككايد يزول كايد زلو ناي عشنة من قصقاس بفلاي ما حبرت اوروبا نزي ناي تعزبتي ككايد زقربوا لحتهم نصقوا والله حبرت اوروبا ابتي ناي ايثيوبيا ككايد حاسيبو زلو مرصا كم زي يساتف بجلسي افريط لهم سلازي بليت عزبتي ككايد مالتيو ترجم كم زي بيقولوا حبرت اوروبا غليص زلو مخنياتو كله ايثيوبياوي زي امنوا زي يساتفلو مرصا تግራይ ከም ትግራይ አምሓራ ዳርጋ መብዛሕትኡ አምሓራ ዘይሳተፈሉ ኣብ ኦሮሚያ እውን ብጣዕሚ ሰፋሕቲ ዝኾኑ ከባቢታት ዘይሳተፈሉ መረፃ ክባል ኣይኽእልን ስለዚ ሕብረት አውሮፓ ከም ዘይሳተፍ ኣብቲ ናይ ምዕዛብ ቦታ ከም ዘይርከብ ኣፍሊጡሎም ስለዚ መንግስቲ ኢትዮጵያ ናይዚ አንፃ ውግእ ንምኽፋት ይዝሓስብ ዘሎ ምስ ትግራይ
ውግእ ከፊተ ኮይነ እየ መረፃ ዘይካየድኩ ክብል እሞ እቲ ዘይረብሕ ዝነበረ መረፃ እቲ ተቐባልነት ዘይህልዎ መረፃ ከየካየዶ ክተርፍ እዩ ሓሲቡ ዘሎ ስለዚ TDF እውን ነዚ ቀዲሙ ገምጊሙ እዩ እቲ ዝረኸብናዮ ሓበሬታ ከም ዘመላኽቶ ብልጽግና እንታይ ክገብር ከም ዝኽእል ቀድሚ መረፃ እንታይ ክገብር ይኽእል ድሕሪ መረፃ እውን እንታይ ክገብር ይኽእል ዝብል ብዝግባእ ገምጊሙሎ ገምጊሙ ድማ ኣድላይ ዝበሃል ቅድመ ምድላው ገይሩሎም እዚ ዓብይ ነገር እዩ መላእ ህዝቢ ትግራይ እውን ደስ ክብሎ ዝግባእ እዩ ናይ TDF ምድላው ማለት እዩ ናብ ዝቕፅል ሓበሬታ ክንሓልፍ ብርጋዴር ጀነራል ኣስናቀው ኣይተነው ዝተባሃለ ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ኢትዮጵያ ተቐቲሉሎም ኣብ ልዕሊ ንጹሃት ተጋሩ ጀኖሳይድን ዘስካሕካሕ ጨፍጫፍን ክእዝዝን ክፈጽምን ዝጸንሐ ብርጋዴር ጀነራል ኣስናቀ ኣይተነው ማለት ብቕጽል ስሙ ኣስናቀው እናተባህለ ዝጽዋዕ ኣብ መወዳእታ ብዕጡቋት ሓይሊ ፋኖም ከም ዝተቐተለ ተገሊጹሎም እዚ ጀነራል እዚ ኣብቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተኣወጀ ናይ ጥፍኣት ውግእ ንቡር ወተሃደራዊ ስነ ምግባር ብምጉሓፍ ኣብ ልዕሊ ህፃናት ኣዴታትን ዓበይቲ ዓድን ዘስካሕካሕ ግፍዕታት ንኽፈጸም መሪሕ ተራ ዝተጣወተ ውልቀ ሰብ እዩ ሰላማውያን ዜጋታት ንምጽናት ንብረት ንምዕናውን ንምዝባልን ዝሰርሖም ናይ ጀኖሳይድ ገበናት ብቃላት ጥራሕ ዝግለጹ ኣይኮኑን ናይ ኣሽሓት ንጹሃት ደም ዝፈሰሰሉ ኢዱ ሎሚ ናይ ባዕሉ ደም ብምፍሳስ ኣውቅዕሎም ታሪኽን ናይ ተፈጥሮ ሕግን ከም ዘምህሮም ኣብ ልዕሊ ህዝቢ ዓመፅን ግፍዕን ዝፍጽሙ መራሕቲ መወዳእትኦም ወትሩ ሕሱርን ውርደትን እዩ እቲ ንጹሃት ከም እንስሳ ዝከሓርዱን ከጭፍጭፉን ዝኣዘዘ ሓይሊ ሎሚ ብናይ ቀረባ መሻርክቱ ማለት ፋኖ ብዕጡቋት ፋኖ ተቐቲሉ ምትራፉ ናይቶም ዝጠፍኡ ንጹሃት ኣውያት ማዕረ ክንደይ ሓያል ምዃኑ ዘርኢ እዩ ተባሂሉሎም ናብ ዝቕፅል ሓበሬታ ክንሓልፍ ውሽጣዊ ቅልውላው ሰራዊት ምክልኻል ብልጽግና መከላከያ ተራዊጾሎም እቲ ሰራዊት በብሔር ይከፋፈለሎም ገሊኡ እቲ ብኦህዴድ ዝዕንገል ሓይሊ ዓሰብ ክንኣቱ ኢና ክብል እንከሎ እቲ ዝፈርሐ ክፋል ድማ ኣምሓራ ክልል ይትረፈና ሃሊቕና ኢና ይብለሎም እቲ ካልእ ክፋል ድማ ናይ ሕድሕድ ውግእ ኣይንዋጋእን ክብል እንከሎ እቲ ዝተረፈ ድማ ንድሌት ዙፋን ኣብይ ኣሕመድ ኢሎም ክቡር ህይወተይ ኣይሕልፍን ይብለሎም ደቂ ብርሃኑ ጁላን ደቂ ኣበባው ታደሰን ኣብ ዱባይ ይዘናግዑሎም ኣብ ውሽጢ ሃገር ግን ብሰንኪ ውግእ ብኣሽሓት ዝቁፀሩ ኣባላት ሰራዊት ኣካላቶም ስኢኖም ጾር ስድራ ቤቶም ኮይኖም ኣለዉ ዘሕክሞም የለን ንሳቶም እኒ ብርሃኑ ጁላ ግን ዝቆሰለ ዝተማረኸ ወይ ዝሞተ ሰራዊት የብለን ብምባል ይኽሕድለው ኣብዚ ሰሙን እዚ በክራንች ዝንቀሳቀሱ ኣባላት ሰራዊት ብልጽግና ናብ ጎደና ብምውፃእ ድምፅና ይሰማዕ ዝብል ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ከም ዝነበሩ ዝፍለጥ እዩ ይኹን እምበር እቶም ኣብ ከተማታት ዝዘሩ ናይ ኦህዴድ ፖሊስ ተላኢኾም ቀጥቂጦም መሊሰምዎም ኣለዉ ኣብ ስምሪት ዘለው ኣባላት ሰራዊት እውን ክሒዶም ክሃድሙ ጀሚሮም ከም ዘለው ተፈሊጡሎም ትማሊ እኳ እንተርኢና ኣብቲ ብወገን ዛታ ዝተኸፈተ ውግእ መከላከያ ንሓይልታት ዕጡቋት ሓራ መሬት ክድግፍ ብዝወልዖ ውግእ ኣብዚ ውግእ ኣይንሳተፍን ብምባል ብርክት ዝበሉ ኣባላት መከላከያ ናብ ትግራይ ብሰላማዊ መንገዲ ኣትዮም ኣለዉ እዚ ተግባር እዚ ተሰንበዶም እኒ ብርሃኑ ጁላን ባጫ ደበሬን ብርቱዕ ራዕዲ ሒዝዎም ኣሎ ነዚ ኩነታት እዚ ንምቕያርን ህዝቢ ንምትላልን ተባሂሉ ካልእ ሓድሽ ውግእ ንምኽፋት ተወጢኑሎም ብርሃኑ ጁላ ነቲ ሰራዊት ንምክፍፋል ይስራሕ ኣሎ ክብል እንከሎ እቲ ምክትሉ ኣበባው ድማ ዓሰብ ክንኣቱ ኢና ክብል ተሰሚዑሎም ጀነራል ኣደም ዝበሃል ድማ ዓሰብ ገዲፍኩም ነቲ ዝወፀኹምሉ ዕላማ ፈጽሙ ምባሉ ተሰሚዑሎም እዚ ናይ ብልጽግና ሓይሊ ኣሽምባይዶ ናብ ዓሰብ ክኣቱ እቲ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ኣብ ኣምሓራ ክልል ዘሎ እግርግር ኣብ መላእ ኢትዮጵያ ዘሎ ናይ ተኽሲ ድምፅታት ከረጋግዕ እውን ኣይከኣለን ስለዚ ብልጽግና ኣብ ብጣዕሚ ጭንቀትን ፍርሕን ተጸሚዱሎ ዓቕሚ እውን የብሉን ነቲ ሕዚ ተፈጥሩ ዘሎ ናይ ጽምዶ ምንቅስቃስ ዝምክተሉ ዓቕሚ እውን ብፍጹም የብሉን ስለዚ ሰራዊት ብልጽግና ብጣዕሚ ኣብ ጭንቅን ኣብ ፍርሕን ተሸሚሙ እዩ ዘሎ ፍትዋትን ክቡራትን ቤተሰብና ምሳና ስለዝፀንሕኩም ካብ ልቢ ነመስግን ብቐጻሊ ብኻሊእ ሓበሬታ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰላምን ጥዕናን ተመኒና ሰላምን ቅሳነትን ንህዝቢ ትግራይ ዓወት ነቲ ጅግና ሰራዊት ትግራይ